2 مارچ بلوچ کلچر ڈے ءِ روچ ءِ درگت ءَ زند ءِ ہمک تک ءُ پہنات ءَ چہ سیادی داروکیں مردم وشی درشان کنگ ءَ ہاں ءُ وتی ہیال ءُ لیکہ دیم ءَ آرگ ءَ ہاں۔ سندھ بلوچستان کوچز اینڈ ٹرانسپورٹ اونر ایسوسی ایشن ءِ سروک محمد اقبال شاہزئی ءَ گوشتگ کہ 2 مارچ ءَ دراہیں ٹرانسپورٹ کارگس بند کنگ بنت ءُ کوچ کلچر ڈے ءِ مراگش ءَ دیم دئیگ بنت۔ دلگوش کناں چہ کیچ ءَ ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ وش نیوز ءُ بلوچ راج ءِ نیمگ ءَ 2 مارچ ءَ بلوچ دود ءُ ربیدگی روچ ءِ درگت ءَ بازیں دمگاں مراگش ٹہینگ بوگ ءَ انت۔ اے درگت ءَ زند ءِ ہمک تک ءُ پہنات ءَ گوں ہمگرنچیں مھلوک وتی جوش ءُ جزبگ ءَ درشان کنگ ءَ انت۔ اے درگت ءَ سندھ بلوچستان کوچز آنر ایسوسی ایشن ءِ کارمستر محمد اقبال شاہزئی، ما آئی ءَ جست کنیں کہ آ اے بابت ءَ چی گوشی، آ دود ءُ ربیدگ ءِ بابت ءَ آئی ءِ مارشت چی آں؟ ما واجہ بلوچ کلچر ڈے کہ وش نیوز کئی سال ءَ کہ استیں آئی ءَ را برجاہ دارگ ءَ ایں۔ اے روچ بلوچانی وشی ءِ روچ ایں۔ بلوچے کہ کجام ہلک ءَ ءُ ڈن ءَ کہ استیں پاکستان ءَ ءُ پاکستان ءَ چہ ڈن یا دنیا ءِ کجام کونہ ءَ بہ نندی، بایدیں آ کہ استیں وتی روچ ءَ بداری کہ اے روچ بلوچانی کہ استیں پہچان ایں، اے بلوچانی وشی ءِ روچ ایں۔ درسیں مھلوک کہ استیں بایدیں یک جاگہ بہ بی، وتی گاؤں توکا، وتی گونڈیں گونڈیں شہرانی توکا ءُ مزنیں شہرانی توکا کہ استیں آ حصہ بزوراں۔ چونکہ بلوچ کلچر ڈے گیشتر وش نیوز ءَ کہ شروع کتا، آ کراچی ءَ یک مزنیں وڑ ءُ پیم یک آ کنت۔ ما ٹرانسپورٹراں ہمیشہ کہ استیں آئی ءِ مدد کتا۔ اے روچ ءَ کہ استیں ما تمامیں ٹرانسپورٹ بند کتگاں اور مختلف ایریا ہم ما وتی بس راہ داتگاں۔ و ما احمد اقبال صاحب ءَ و وش نیوز ءِ تمامیں ٹیم ءَ مبارکباد دیں۔ ما انشاءاللہ تعالی کوشش کنیں کہ مئے ٹرانسپورٹاں بند باں اور ما وش نیوز ءَ ہرچی کہ گوں ما مدد و تعاون بی، آ احمد اقبال صاحب ءِ و اقبال صاحب ءِ و تمامیں وش نیوز ءِ ٹیم ءِ ما منت وار۔ واجہ محمد اقبال شاہزئی ءَ ہمے جار جت کہ 2 مارچ ءَ بلوچ دود ءُ ربیدگی روچ ءِ درگت ءَ کہ آ وتی درائیں ٹرانسپورٹ ءَ بند کناں، بلوچ راج ءَ گوں ہور ءُ تپاکی درشان کناں۔ اے یک باز جوانیں گامگیجے۔ عکس کش ایاز اسلم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔